اوٻاڙو مان خبر شامل ڪيون پيا حشمت علي جي رپورٽ مطابق اوٻاڙو لڳي ڳوٺ شڪر ڪوش ۾ گورنمينٽ پرائمري اسڪول جو ٺيڪيدار نذير ڪلهوڙو ڪم ڇڏي فرار ٿي ويو ڳوٺاڻن جو چوڻ هو ته ايس ڊي او انجنيئر ۽ ٺيڪيدار سڀ عملو پاڻ ۾ ملي ڀڳت ڪري اسان جي اسڪول جي بلڊنگ جو ٻيڙو ٻوڙي ناڪارا مصالحو استعمال ڪري اسان جي بلڊنگ زبون حالت جوڳي ٿي وئي آهي. وڌيڪ ڳوٺاڻن جو چوڻ آهي ته اسان جي ٻارن جي جانين کي خطرو آهي، اسين نگران حڪومت کي اپيل ٿا ڪريون ته اهڙن ڪرپٽ ماڻهن جي خلاف قانوني ڪارروائي ڪئي وڃي نه ته اسين ٻي صورت ۾ ڪورٽ سڳوري جو رستو استعمال ڪنداسين. اسان جو موقف اهو آهي ته ڪم جيڪو ڪيو ويو آهي سڀ ڪيو آهي صحيح ڪم ناهي. هيٺ ۽ فرش جيڪو ٻڌو ويو آهي ان کي ٻه مهينا ٿيا آهن ٻن مهينن ۾ فرش ٽٽي ويو آهي. سنڌ گورنمينٽ کي اپيل آهي ته ڪم جيڪو آهي انهن مالڪي سان ڪيو آهي صحيح ٺيڪيدار نٿا ڪن ٺيڪيدار کي ايس ڊي او به ڄاڻايو آهي مال کي ايس ڊي بي سنڀال نه لڌي آهي ڇا آهي ڇا ناهي ايس ڊي او گهر ويٺو آهي ٺيڪيدار ڀڄي ويو آهي ٺيڪيدار کي ڪال ڪيون ٿا کڻي وڃو کڻي ٿو چئي ٿو مون کي بل انهن کي اپيل آهي اسان جي ته جيئن جهڙي حساب سان انهن بلڊنگ ٺاهي آ انهي حساب سان ڳوٺ ۽ ٻاهر ڪو به نه اچي سگهندو ڇو ته لاڳو ٿا وڃو ته ٻن مهينن جي اندر اندر ۾ ڏسو ته هو ڦاٽا ڏين هتي ڦاٽا ٿيا پيا آهن ۽ گلن جهڙا ٻارڙا هتي پڙهن ٿا اسان جا انهن جو جيڪو آ رولو ٿي ويو آ ۽ ٻارن جي پڙهائي به ختم ٿي وئي آ ۽ هڪ طرف جيڪو آ ڊي سي او کي اپيل يا سنڌ گورنمينٽ کي اپيل آ هي جيڪو هي جيڪو ٻاڙي گيس وارن کي اپيل آهي ته جيئن ان ڏنو آ اهو به طريقو استعمال ڪرن هن جيڪيا هرسان جيڪيا ڇڙي استعمال ڪئي ته هن کي هڪ ٽي جو مسالو لائڻو هن تي لاتو آ هڪ ڇهه پنج ڇهه جو وڃي مسالو هاڻي سڀ ديوار کي به خطرو آ ۽ اسڪول جيڪو آ ختم ٿي ويو آ اسان کي بلند ٻارڙن جي جيئن ته صحت کي سٺي هلوارو اٿس ڳوٺ شاهه جي. ۽ هڪ وارو کائڻ جو ته ناقص ۽ ناڪاره مصالحو باري ۾ ته ٿو ٺيڪ آ ۽ وڌيڪ توهان کي اڃا به ڏيکارينداسين ته ڪيتري ته جڳهه سان ظلم ٿيل آهي توهان ڏسي سگهندا آهيو اچو توهان کي ڪئميرا مين منهنجو ڏيکاري ٿو.